أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم صلى الله عليك يا رسول الله وسلم عليك يا حبيب الله صلى الله عليك يا رسول الله وسلم عليك يا حبيب الله ليو آكي خبر ميري پکارا يا رسول الله بيو داروں فرض آیا بمارا يا رسول الله صلى الله عليك يا رسول الله وسلم عليك يا حبيب الله تیرے دربار کیوں عرضی نہیں منظور ہوتی ہے تیرے دربار کیوں عرضی نہیں منظور ہوتی ہے سنو عرضا ملو جلدی پکارا یا رسول اللہ صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیہ یا حبیب اللہ دیکھاں درشن اگھی ترسن تیرے دیکھن نت مولو ہوئے قسمت وصل تیرا دیدارا یا رسول اللہ صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیہ یا حبیب اللہ تیرا مشتاق خود مالک بلا تعریف کے میری او تیری صفتاں خدا خدا کردا تیری صفتاں خدا کردا شمارا یا رسول اللہ صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیہ یا حبیب اللہ تیری نظروں تیرے بیڑی نہیں تے جان ڈب دی ہے تیری نظروں ترے بیڑی نہیں تا جان ڈب دی ہے تیری نظروں ترے بیڑی نہیں تا جان ڈب دی ہے کرو للہ کرم موڑو مہارا یا رسول اللہ کرو للہ کرم موڑو مہارا یا رسول اللہ صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیہ یا حبیب اللہ خدایا دے وکر دے مینو پہنچا حضرت مدینے نو خدا دے وکر دے مینو پہنچا حضرت مدینے نو کراں عرضاں پکڑ تیری دیوارا یا رسول اللہ کراں عرضاں پکڑ تیری دیوارا یا رسول اللہ صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیہ یا حبیب اللہ میرا کوئی وسیلہ نہیں ہے تد بن میں سچ کہندی میرا کوئی وسیلہ نہیں ہے تد بن میں سچ کہندی
ਤੈਨੂੰ ਦੀਨ ਤੈ ਦੁਨੀਆ ਸੁਪਾਰਾ ਯਾ ਰਸੂਲ ਅੱਲਾ, ਤੈਨੂੰ ਦੀਨ ਤੈ ਦੁਨੀਆ ਸੁਪਾਰਾ ਯਾ ਰਸੂਲ ਅੱਲਾ, ਸੱਲੱਲਾ ਅਲੈਕਾ ਯਾ ਰਸੂਲ ਅੱਲਾ, ਵਸੱਲਮ ਅਲੈਕਾ ਯਾ ਹਬੀਬ ਅੱਲਾ, ਸੱਲੱਲਾਹੁ ਤਾਲਾ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਯਾ ਰਸੂਲ ਅੱਲਾਹ, ਉਨਜ਼ੁਰ ਹਾਲਨਾ ਯਾ ਹਬੀਬ ਅੱਲਾਹ, ਇਸਮ ਕਾਲਨਾ ਇਨਨਾ ਫੀ ਬਹਿਰ ਹਮ ਮਿਨ ਮੁਗਰਕਿਨ, ਖੁਜ਼ ਬਿਯਦੀ ਸਹਿਲਨਾ ਅਸ਼ਕਾਲਨਾ, ਗਰੀਬਮ ਯਾ ਰਸੂਲ ਅੱਲਾ, ਗਰੀਬਮ ਨਦਾਰਮ ਦਰ ਜਹਾਂ, ਜੁਜ਼ਤੋ ਹਬੀਬਮ ਮਰਜ਼ਦਾਰਮ ਜ਼ਿਉਸੀ ਅਲਾ ਦੁਆਏ, ਮਗਰ ਅਲਤਾਫੀ ਤੂ ਬਾਸ਼ਦ ਤਬੀਬਮ, ਬਰਹੀ ਨਾਜ਼ਮ ਕਿ ਹਸਤਮ ਉਮਤੇ ਤੂ, ਗੁਨਾਹਗਾਰਮ ਵਲੇਕਿਨ ਖੁਸ਼ ਨਸੀਬਮ। ਖੁਦਾਇਆ ਬਹਕ ਕੇ ਬਨੀ ਫਾਤਿਮਾ ਕੇ ਬਰਕੌਲੇ ਇਮਾ ਕੁਨੀ ਖਾਤਿਮਾ, ਗਰਦਾਵਤਮ ਰਦ ਕੁਨੀ ਵਰ ਕਬੂਲ, ਮਨੋ ਦਸਤ ਦਾਮਾਨੇ ਆਲੇ ਰਸੂਲ, ਵਸੱਲੱਲਾਹੁ ਤਾਲਾ ਅਲਾ ਖੈਰ ਖਲਕਿਹਿ ਸੈਯਿਦਿਨਾ ਸ਼ਫੀਅਨਾ ਮੌਲਾਨਾ ਮਹਿਬੂਬਨਾ ਮੁਹੰਮਦਿਨ, ਵਬਾਰਿਕ ਵਸੱਲਿਮ ਅਲੈਹਿਮ ਬਿਰਹਮਤਿਕ ਯਾ ਅਰਹਮਰ ਰਾਹਿਮੀਨ।